البنات، لونويت حفصة. مرحبا بكم فيديو جديدة. فيديو ديال اليوم هو درس ديال المات ديال 3 على كوليج. هاد الدرس هذا هو تريونغل ايزومتريك اي تريونغل سامبلابل. نبداو الدرس ديالنا بتريونغل ايزومتريك هما الاولين، عاد ندوزو لتريونغل سامبلابل. الوغ لي تريونغل ايزومتريك، اول حاجه الا بغينا نعرفوا شنو هما تريونغل ايزومتريك، سون دو تريونغل سوبربوزابل، يعني كيطابقوا. الا خدينا ان تريونغل و لوطر كيكونوا مطابقين على بعضياتهم، الا حطيناهم على بعضياتهم سوبربوزابل، الوغ كاين واحد التطابق بيناتهم. الوغ دابا غادي نشوفوا لي 3 كا اللي كيكونوا فيهم هاد لي تريونغل باش نقولوا انهم ايزومتريك. الوغ كاينين 3 ديال لي كا. بروميير كا كيكون عندنا ان تريونغل A, B, C. Un autre triangle A', B', C'. Alors, il a qu'un AB égale A', B', ou AC égale A', C', ou BC égale à B', C'. Alors, les 3 côtés sont égaux. On peut dire que les 2 triangles sont isométriques et sont superposables. Il y en a bien sûr les mêmes mesures de côté, alors ils sont superposables. Nous avons le deuxième cas. On a les mêmes triangles A, B, C. A', B', C'. Alors, il y a un angle là égal à un autre angle là. Par exemple, CAB, l'angle CAB égal à l'angle C', A', B'. Ou les 2 côtés qui forment l'angle HEDA, par exemple l'angle CAB, il est formé par le côté CA et AB. Alors, ou l'angle C', A', B' est formé par le côté C', A' ou A', B'. Alors, les 2 côtés qui forment l'angle HEDA, il est quand égaux, on peut dire que les 2 triangles sont isométriques. Alors, CA égale C', A'. Et AB égale à A', B'. Il y a un angle égaux ou 2 côtés égaux, on peut dire qu'ils sont isométriques. Le troisième cas, A, B, C, ou un autre triangle A', B', C' aussi. Alors, il y a d'abord un côté où il est égaux. Un côté et un côté sont égaux. Par exemple, AB égale à A', B'. Où les 2 angles A et C sont égaux. Par exemple, CAB égale à C', A', B'. Et ACB égale à A', C', B'. Alors, il y a 2 angles égaux ou un côté égaux. On peut dire que ces 2 triangles sont isométriques. Alors, pour les triangles, pour les côtés qui sont égaux, alors on dit que les côtés homologues sont égaux. Par exemple, le plus grand égale à le plus grand, le moyen égale à le moyen, le plus petit égale à le plus petit. هنا عندنا مثلا un angle فيه 40 égale à un angle فيه 40 ou les 2 côtés. Alors كيتسموا des côtés homologues ou des angles homologues. Alors les angles homologues كيكونوا عندهم les mêmes mesures ou les côtés homologues كيكونوا عندهم les mêmes longueurs. Alors d'abord غادي ندوزو les triangles semblables. Alors اول حاجه خصنا نعرفوا هي شنو هو التعريف ولا شنو هما دو تريونغل سامبلابل. دو تريونغل سامبلابل هما دو تريونغل اللي كيتشابهوا،
ماشي ضروري يكونوا سوبربوزابل ولكن كيتشابهوا بحال لي تريونغل. مثلا واحد كبير ديال الاخر، واحد كبر من الاخر، كيكونوا متشابهين يعني في لا فورم ديالهم كيبانوا لك بحال ولكن واحد كيكون كبر من الاخر. alors on peut dire qu'ils sont semblables. بالنسبه لي تريونغل سامبلابل حتى هما فيهم 3 كا. alors دابا غادي نرسمو دو تريونغل ولكن واحد كبر من الاخر، حيتاش قلنا لي تريونغل سامبلابل واحد كيكون لاغرونديسمون ديال الاخر. alors on va tracer un petit triangle ABC ou un grand triangle A', B', C'. Aussi pour les 3 cas. C'est pris. Alors, si on peut dire que les deux triangles semblables, كيفاش؟ إلا كانوا عندنا les 3 angles sont égaux، يعني يقدروا يكونوا عندنا deux triangles نتراسيو جوج ديال لي triangles عندهم les mêmes mesures ديال les angles ولكن هما ماشي قد يعني ils ne sont pas isométriques. Alors, si CAB égale à C', A', B', ou BCA égale B', C', A', et ABC égale à A', B', C'. Il a كانوا 3 angles égaux, on peut dire que les deux triangles sont semblables. يعني جوج ديال les triangles كيتشابهوا عندهم les mêmes angles ou les mêmes mesures des angles. alors في الاخر ديال هاد لا فيديو غادي يطلع لكم واحد لا فوتو فيها غادي تزيدوا تميزوا اكثر ما بين لي تريونغل سامبلابل اي لي تريونغل ايزومتريك. غيطلعوا لكم واحد دو فوتو، وحده كبيره وحده صغيره، هادوك كيبينوا انهم سامبلابل ولكن وحده التكبير ديال الاخرى، وغيبانوا لكم دو زوطخ فوتو اللي هما قد. الوغ هادوك راهم ايزومتريك، يعني الا حطيتيهم على بعضياتهم كيكونوا سوبربوزابل. الوغ دابا ندوزو لو دوزيام كا لي تريونغل سامبلابل. الا كان عندنا ان انغل un angle هنا sont égaux. Par exemple, CAB égale à C', A', B'. إلا كان مثلا عندنا هاد l'angle égal à هاد l'angle. وهادوك les deux côtés اللي كيفورميو لينا هاد l'angle ماشي sont égaux بحال les triangles isométriques. لا، ils sont proportionnels. يعني par exemple هنا عندنا 10 وهنا 8، هنا عندنا 5 وعندنا 4. إلا شدينا A', B' بويسكو هو الكبير وقسمناه على AB شنو غيساوي لنا؟ 10 على 5 كتساوي 2. وإلا خدينا A', C' وقسمناه على AC غادي تساوي 8 مقسومة على 4 حتى هي غتساوي 2. الوغ A' B' على AB كيساوي A' C' على AC كيتساواو لي ريزولطا ديالهم، يعني لي بروبورسيون ديالهم سون ايغو، بجوجهم خرجوا لينا 2 وهما بجوجهم كي انكادريو لينا واحد لونغل ايغو. الوغ هنا اون بو دير كو لي تريونغل سون سامبلابل. دوز دابا لو ترويزيام كا. باغ اكزومبل عندنا هنا 10 8 6 5 3 4. alors غادي ناخدو لو بلو غران هنا A' B' على لو بلو غران هنا sur AB. 10 sur 5 égale à 2. غناخدو عاوتاني هنا لو بلو بتي ولا لو موين A' C' على AC égale à 8 sur 4 حتى هي égale à 2. وعندنا B' C' sur BC حتى هي égale à 6 sur 3 égale 2. alors les proportions
ديال لي كوتي خرجوا لنا لي ميم ريزولتا 2 2 2. alors هنا on peut dire que les deux triangles sont semblables يعني كيتشابهوا ولكن ما عمرهم ما غيكونوا ايزومتريك. و اخر معلومه بغيت نقول قبل ما نختم هاد لا فيديو هادي ان لي تريانغل ايزومتريك سون سامبلابل يعني جوج ديال المثلثات ملي كيكونوا سوبربوزابل راهم كيتشابهوا ولكن جوج ديال المثلثات كيتشابهوا ما عمرهم ما غادي يكونوا ايزومتريك ما عمرهم غادي يكونوا سوبربوزابل. وهنا كملت الدرس ديالي كنتمنى انني نكون وضحت لكم مزيان. الا كان عندكم شي تساؤل ما تنساوش تقولوا لي في لي كومونتير وإلا عجبتكم لا فيديو ما تنساوش ديروا لايك وتابوناو في القناه الا كنتو اول مره غادي تشوفوني وضغطوا على الجرس باش يوصلكم اي فيديو جديد كنديرو. وبسلامه.